ضروری اعلان ءَ گوش بدارے۔ کرونا وائرس باز خطرناکیں وائرسے۔ ہمے وجہ ءَ چہ حکومت ءَ بلوچستان ءَ یک آرڈرے پاس کتا کہ شما تمامیں دکاندار وتی دکان ءَ نشتگ ئے، باقاعدہ دیم ءِ سرا ماسک بجن ئے، دکان ءَ بنندے و سینیٹائزر دکان ءَ شما ایر بہ بی، سینیٹائزر دکان ءَ ایر بہ بی و دیم ءِ سرا وتی ماسک بجن ئے، دکان ءَ بنندے۔ احتیاطی تدابیرانی سرا عمل درآمد بکن ئے، چیا کہ باز خطرناکیں وائرسے، اے پورے پاکستان ءِ توکا پھیلتا و مئے ملک ءِ توکا بھی پھیلتا۔ مئے گپانی سرا عمل درآمد بکن ئے و وتارا چرے بیماری ءَ چہ بہ بچارین ئے و بلا وجہ بازار ءَ میائے، رش مہ لگائین ئے، بلا وجہ بازار ءَ میائے، رش مہ لگائین ئے۔ اگر یک کارے ہستی بازار ءَ کہ گڑا آئی ءِ دیما ماسک بہ بیتیں، بازار ءَ بیتیں، بغیر ماسک ءَ بازار ءَ میائے۔ مئے گوما تعاون بکن ئے، احتیاطی تدابیرانی سرا عمل درآمد بکن ئے، چرے وائرس ءَ چہ وتارا بہ بچارین ئے۔ منت وار ءَ شمئے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔